محبت نال، بلند آواز نال درود شریف اللہ دے پاک حبیب دی ذات تے ٹھر ٹھر کے پڑھ چھوڑو۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم۔ الحمد لله، سبحان اللہ۔ الحمد لله الذي زين النبيين، الذي زين النبيين بحبيبه المصطفى، ومن على المؤمنين بنبيه المجتبى. سبحان اللہ۔ والصلاة والسلام على سيدنا ونبينا وشفيعنا ومولانا سبحان اللہ۔ وأولانا محمد المصطفى وعلى آله المجتبى وأصحابه الذين هم نجوم الهدى وعلى كمل أتباعه من الصديقين سبحان اللہ۔ والصالحين والشهداء. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس قد جاءكم برهان من ربكم وأنزلنا إليكم نورا مبينا. سبحان اللہ۔ صدق الله مولانا العلي العظيم۔ درود پاک بلند آواز نال، محبت نال مل جل کے۔ محمد وعلى آل محمد وبارك وسلم۔ والصلاة والسلام عليك يا رسول الله۔ محترم حاضرین و سامعین، بزرگو، بھائیو اور عزیزو، اے محفل اور اے جلسہ اساݙے بھائی ملک عبدالغفور، ملک منظور حسین، محمد عارف، انہاں سرکار مدینہ، سرور قلب و سینہ، امام الانبیاء، تاجدار ہر دو سرا، محمد مصطفیٰ، احمد مجتبیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے میلاد شریف اور آپ دی عظمت اور شان دے حوالے نال ایں محفل دا اہتمام کیتا ہے۔ اللہ اپݨی بارگاہ دے اندر انہاں دی اے کوشش اور کاوش قبول اور منظور فرماوے۔ آمین۔ اور انہاں دے خاندان دے تمام مرحومین، مرحومات کوں اور پوری امت محمدیہ علیٰ صاحبہا الثناء والتحیہ دے مرحومین، مرحومات کوں جنت دے وچ مقام عطا فرماوے۔ آمین۔ چونکہ میلاد مصطفیٰ اور عظمت مصطفیٰ علیٰ صاحبہا التحیۃ والثناء ایں جلسے دا مرکزی موضوع اور عنوان ہے، ایں واسطے قرآن مجید دی اوں آیت کریمہ دی تلاوت دا شرف حاصل کیتا ہے، جیندے اندر آمد مصطفیٰ دا ذکر وی ہے اور عظمت مصطفیٰ دا ذکر وی ہے۔ سبحان اللہ۔ اللہ تعالیٰ نے آیت کریمہ دے وچ پوری نسل انسانی کوں، ذریت انسانی کوں مخاطب کر کے اللہ کریم نے ارشاد فرمائے، یا ایھا الناس، اے ساری دنیا دے انسانو۔ سبحان اللہ۔ قد جاءکم، تحقیق تہاݙے کول آئے، برہان من ربکم، تہاݙے رب دی طرفوں برہان۔ وانزلنا، اور اساں نازل کیتے، الیکم، تہاݙی طرف، نورا مبینا، او نور جیڑھا وضاحت کرݨ والا، کھولݨ والا، انکشاف کرݨ والا نور ہے، اساں او نازل کیتے۔ سبحان اللہ۔ ہݨ ایں آیت کریمہ دے وچ توجہ طلب چند نکتے اور چند امور ہن۔ سب توں پہلے تاں ہے کہ اللہ تعالیٰ نے فرمائے، جاءکم، تہاݙے کول آیا ہے۔ واہ۔ اور اساں وی لجپال محبوب صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا جیڑھے ویلے میلاد منیندے ہیں، اوں ویلے ساریاں بینراں دے اتے، اشتہاراں دے اتے، محفل دے اندر نقبائے محفل، نعت خوانان حضرات، او ایں جملے کوں ہی دہریندن کہ کملی والا آ ڳئے۔ سبحان اللہ۔ اردو دے وچ آہدن کہ کملی والا آیا ہے یا نور والا آیا ہے، نور بن کر آیا ہے۔ سبحان اللہ۔ سرائیکی دے وچ وی آہدن، پنجابی دے وچ وی آہدن بھئی او آئے جئیں ݙکھیاں دے سب ݙکھ چا کیتے دور ہن۔ واہ واہ۔ پنجابی دے وچ وی آہدن، ہر کوئی آہدے نبی آئے، نبی آئے، نبی آئے۔ تے قرآن مجید دی آیت دے وچ اللہ فرمائے، جاءکم، تہاݙے کول آئے۔ سبحان اللہ۔ ݙوجھا نکتہ اے قابل غور ہے کہ ایندے وچ برہان من ربکم تے وانزلنا الیکم نورا مبینا آئے۔ واہ واہ۔ برہان توں مراد تمام امت دے مفسرین، علماء، اہل تحقیق دے نزدیک سبحان اللہ۔ برہان توں مراد نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ذات ہے، نور مبینہ توں مراد قرآن مجید ہے۔ سبحان اللہ۔ ہݨ جناب برہان توں مراد حضور دی ذات پاک ہے اور نور مبینہ توں مراد قرآن مجید ہے، تاں اے ترتیب سوہݨی ایسی ہے۔ حضور نصیر ملت رحمت اللہ علیہ، شہنشاہ گولڑا، والی گولڑا، شہزادہ غوث الوریٰ، آپ فرمیندے ہوندے ہن، اللہ نے ترتیب ایسی سوہݨی رکھی ہے۔ ایں آیت دے وچ وی ترتیب ہے، پہلے برہان تے وت نور مبینہ۔ سبحان اللہ۔ اور 6ویں سپارے دی ٻئی آیت دے وچ اللہ فرمائے، قد جاءکم من اللہ نور و کتاب مبین۔ اتھاں نور مبین پہلے ہے، کتاب بعد دے وچ ہے۔ سبحان اللہ۔ جاءکم نور، جاءکم من اللہ نور و کتاب مبین۔ نور پہلے، کتاب مبین بعد وچ۔ سبحان اللہ۔ اتھیں نور توں مراد حضور دی ذات ہے اور کتاب توں مراد قرآن مجید ہے۔ سبحان اللہ۔ اتھاں وی حضور دی آمد دا ذکر پہلے، قرآن دا ذکر بعد وچ۔ واہ واہ۔ اتھاں وی حضور دی آمد دا ذکر پہلے، قرآن دا ذکر بعد وچ۔ واہ۔ آپ فرمیندے نے ترتیب سوہݨی ایں واسطے لڳدی ہے زیادہ، کیونکہ حضور ایں دنیا دے وچ 40 سال پہلے آئن، قرآن 40 سال بعد آئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پہلے کملی والا آئے تے وت قرآن آئے۔ واہ واہ۔ تے اللہ اے ترتیب ایں واسطے رکھی ہے تاکہ قرآن کوں اگر پڑھو تاں میرے محبوب دے ذات دی نسبت دی روشنی دے وچ پڑھو تاں قرآن سمجھ ہی تاں آسی۔ واہ واہ واہ، بے شک۔ اگر قرآن پڑھسو اپݨی اکھ نال تے اپݨے دماغ نال تے اپݨے دل نال تے اپݨے خیال نال، وت یضل بہ کثیرا، تساں گمراہ تاں تھی ویسو، برباد تاں تھی ویسو، ہدایت دی منزل تے نہ پہنچ سکسو۔ قرآن یہدی بہ کثیرا انہاں واسطے ہے جیڑھے قرآن کوں پڑھدن روشنی مصطفیٰ کوں ݙیکھ کے۔ کیا بات۔ حضور دی سیرت دی روشنی چ نبی دی محبت دی عینک لا کے، واہ واہ۔ حضور دے پیار دے آئینے دے اندر حضور دی الفت دی نسبت دا سرمہ اپݨی اکھیں چ پا کے، واہ واہ۔ ول جیڑھے قرآن کوں پڑھدن، قرآن سمجھ وی آندا ہے، قرآن ہدایت وی ݙیندا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ۔ اور تریجھا نکتہ اے ہے قابل توجہ اور لائق غور کہ اللہ نے محبوب علیہ السلام کوں برہان فرمائے تے برہان دے ݙو معنی ہن۔ واہ واہ۔ ہک برہان دا معنی دلیل تے ٻیا برہان دا معنی معجزہ۔ حضور دلیل وی ہن تے حضور معجزہ وی ہن۔ بے شک۔ دلیل کس دی ہن؟ اللہ دے وجود دی دلیل ہن کہ اللہ نے اپݨا آپ منوائے اپݨے محبوب کوں بھیج کے۔ کیا بات۔ ہمیشہ غور دلیل اچ کریندا ہے، منیندا دعوے کوں ہے۔ مخلوق نے ݙٹھا مصطفیٰ کوں ہے، منا خدا کوں ہے۔ حضور دی انگلی مبارک نال چن چریندا ݙٹھے نے، اللہ دی قدرت من ڳئے۔ حضور کولوں اولین آخرین دے سوال پچھن، نبی جواب ݙتے نے، اللہ دے علم کوں من ڳئے۔ ݙٹھا مصطفیٰ کوں ہنے، منا خدا کوں ہنے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایں واسطے کہ ہمیشہ غور دلیل دے وچ کریندا ہے اور منیندا دعوے کوں ہے۔ واہ، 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 واہ۔ اور اگر برہان دا معنی ہووے معجزہ، تاں ول قابل لطف ڳالھ اے ہے کہ معجزے ساریاں نبیاں کوں ملن۔ واہ۔ کہیں کوں ݙو ملن، کہیں کوں چار ملن، کہیں کوں 10 ملن۔ لیکن حضور علیہ الصلوٰۃ والسلام صرف معجزہ گھن کے نہیں آئے، آپ سر دیاں مبارک والاں توں اپݨیاں پاک قدماں تک معجزہ بݨ کے آئے۔ سبحان اللہ۔ ہݨ معجزہ گھن کے آوݨ تے معجزہ بݨ کے آوݨ دے وچ سادیاں لفظاں دے وچ فرق چا سمجھاواں۔ معجزے گھن کے آوݨ اے ہے کہ اگر ترائے معجزے اللہ ݙتن، سبحان اللہ۔ او نبی ترائے معجزے ہی ݙکھیسی، چوتھا نہ ݙکھیسی۔ کیا بات۔ اگر پنج ملن تاں پنج ݙکھیسی، چھیواں نہ ݙکھیسی۔ واہ، واہ، واہ۔ جیڑھا معجزہ ملے اوہو ݙکھیسی، منکر جے جھئیں آوے، دشمن جے جھئیں آوے، انہاں معجزے اوہے ݙکھاوݨے۔ سبحان اللہ۔ حضرت موسیٰ علیہ السلام کول ݙنڈے دا معجزہ ہا۔ ݙنڈے کوں پاݨی تے مارے نے، دریا چ رستے بݨ ڳئے۔ اوں ݙنڈے کوں پتھر تے مارے نے، وچوں پاݨی نکل آیا ہے۔ اوں ݙنڈے کوں میدان وچ سٹے نے، او نانگ بݨ ڳئے۔ واہ، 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 واہ۔ حضرت موسیٰ علیہ السلام کول ݙنڈے دا معجزہ، انہاں ݙنڈے والا معجزہ ݙکھائے، انہاں مردہ زندہ نہیں کیتا۔ حضرت عیسیٰ مردہ زندہ کریندے ہن، انہاں ݙنڈا نہیں بھکایا۔ انہاں کول مردہ زندہ کرݨ ہا، انہاں کول ݙنڈے والا معجزہ ہا، انہاں ݙنڈے والا ݙکھائے، انہاں مردے والا ݙکھائے۔ حضرت داؤد علیہ السلام دا معجزہ ہا، آپ اپݨے ہتھ وچ ایویں لوہا جو پاون ہا نا، لوہا ایویں ربڑ آلی کار کولا تھی ویندا ہا۔ وَأَلَنَّا لَهُ الْحَدِيدَ۔ حضرت داؤد علیہ السلام انہاں توں زرہ بݨاون ہا، چھری بݨاون ہا، جیڑھی شے بݨاون ہا، او ایویں ہتھاں چوں لڑھدا ویندا رہندا ہا۔ حضرت داؤد علیہ السلام لوہے آلا معجزہ ݙکھایا ہے۔ حضرت داؤد علیہ السلام ݙنڈا نہیں بھکایا۔ کیا بات۔ سجاڳ ٻیٹھے ہو یا کوئی نہ؟ جنہاں کول جیڑھے معجزے ہن، انہاں اوہے ݙکھائن، انہاں ٻئے نہیں ݙکھائے۔ دشمن جیجھاں آیا ہے، اوں سوال جیجھاں کیتا، انہاں معجزے اوویں ݙکھائے۔ جیویں اگر کہیں نعت خوان کوں بھیرویں دے اتے عبور ہووے تے انہاں کوں کوئی پڑ دے وچ ہکلے، او ٻہوں وݙی سر لیسن تاں سݨیسن بھیرویں۔ کوئی جوڳ تے پکا کھڑا ہوسی، جݙاں مقابلے چ آسی، ݙوہڑا جوڳ دا مریسی۔ کہیں کوں بھیم دے اتے پکڑ ہے تاں بھیم دا مریسی۔ آسے پاسے نہ ویسن۔ اے تاں وت کوئی استاد ہوندے نا، استاد بڑے غضنفر علی خان چشتی آلی کار، جیڑھے جیڑھے پاسے لڳے ونڄن، جس سمت آ گئے ہو سکے بٹھا دیے ہیں۔ ہݨ انہاں اوہے معجزے ݙکھائن جیڑھے ہن، لیکن تہاݙا سارا لجپال محبوب جیندی اڄ محفل میلاد سجائی ٻیٹھے ہو۔ کیا بات۔ حضور دی اے شان ہے کہ منکر جیڑھا آئے اوں سوال جیجھاں کیتا ہے۔ حالے او سوال کریندا ودا ہوندا ہئی، سارا لجپال معجزہ اوں دے مطابق پہلے ݙکھا چھوڑے۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات۔ سجاڳ ٻیٹھے ہو؟ واہ، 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 واہ۔ اوں جیجھاں سوال کیتا ہے، حضور علیہ السلام اوں دے مطابق۔ ابو جہل جو آیا ہے تے ہتھ دے وچ سکروڑ پا کے آیا ہے، مٹھ گھٹی کھڑے، پچھدا ہے، ݙسو میری مٹھ وچ کیا ہے؟ سرکار پریشان بالکل نہیں تھئے، مسکرا کے فرمائے نے، میں ݙساواں تیری مٹھ وچ کیا ہے یا مٹھ والے تیرے سکروڑ ݙساون میں کون ہاں؟ واہ، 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 سبحان اللہ۔ حضور دے اشارے دی دیر تھئی ہے، سکروڑ ٻول پئن۔ اے پتھراں دا ٻولݨ، امام جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ فرمیندن، اے صرف میرے مصطفیٰ دا معجزہ ہے، پتھراں ٻیا کہیں نال نہیں الوایا۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ۔ ہک قبیلہ بنو سلیم دا اعرابی آیا ہے، چادر ولھیٹی ودا ہے، اونی دسا ہئی، ایویں دسے کوں کھولے دے وچوں ڳوہ نکلی ہے۔ واہ، واہ، واہ۔ آکھݨ لڳے، میں تیرا کلمہ تاں پڑھساں اے محمد صلی اللہ علیہ وسلم، اگر میری ڳوہ تیکوں من ونڄے تاں۔ میرے محبوب ذرا ہی نہیں گھبرائے۔ سرکار فرمائے، ڳالھ پکی ہے؟ اوں آکھے، بالکل پکی ہے۔ سرکار ڳوہ کوں فرمائے، یا دٻ، وݨیں ڳوہ۔ اے تاں ساری سرائیکی اچ معنی تھیندے، وݨیں ڳوہ۔ سرکار دے فرماوݨ دی دیر، او اتھائیں کھڑ ڳئی ہے، کھڑی اٹھی ہے۔ اوں آکھیا، لبیک و سعدیک یا زین من وافی القیامہ۔ اے قیامت تک آوݨ والیاں دی زیب و زینت تے سنگار، میں حاضر، میں قربان، میں صدقے۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ، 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 واہ۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا، من تعبد، توں کیندی عبادت کریندیں؟ اوں آکھیا، الذی فی السماء عرشہ وفی البحر سبیلہ وفی الارض سلطانہ وفی الجنۃ رحمتہ وفی النار عقابہ۔ میں اوں رب دی عبادت کریندی ہاں، آسماناں دیاں بلندیاں دے وچ جیندا عرش ہے، سمندر دے اندر جیندے رستے ہن، زمین دے وچ جیندے آرڈر چلدن، جیندی رحمت جنت دے وچ ہے، جیندا عذاب جہنم دے وچ ہے، میں اوندی عبادت کریندی ہاں۔ سرکار فرمایا، ومن انا، میرے متعلق ڄاݨدیں میں کون ہاں؟ سبحان اللہ، سبحان اللہ۔ میرے متعلق ڄاݨدیں میں کون ہاں؟ ڳوہ فوراً ٻولی، آکھݨ لڳی، انت رسول رب العالمین وخاتم النبیین، قد افلح من صدقک وقد خاب من کذبک۔ سوہݨا، تیکوں نہ سنڄاݨدی؟ میں تیکوں ڄاݨدی ہاں، توں سارے جہاناں دے رب دا رسول ہیں۔ سبحان اللہ۔ ہݨ ڳوہ نے رسول اللہ نہیں آکھا، رسول الرحمن نہیں آکھا، رسول الرحیم نہیں آکھا، رسول رب العرش نہیں آکھا، رسول رب العالمین فرما کے ڳوہ نے بہت بڑا لیکچر ݙے ݙتا ہے کہ رب العالمین دا معنی ہے جیڑھا ساریاں جہاناں دا رب ہووے، تے رسول رب العالمین دا معنی ہے بھئی پوری کائنات 18000 عالمین دی جیڑھی جیڑھی شے دا اللہ رب ہے، توں ہر اوں شے دا رسول ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، شان مصطفیٰ، مقام مصطفیٰ۔ سبحان اللہ۔ جاڳدے ٻیٹھے ہو کوئی نہ؟ واہ، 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 واہ۔ رسول رب العالمین۔ ڳوہ نے اڳلا جملہ آکھیا، وخاتم النبیین۔ سوہݨا ہاں ڳوہ، لیکن ختم نبوت دے مسئلے دی میکوں ہی سمجھ ہے۔ سبحان اللہ۔ اے میکوں ہی پتہ ہے توں اللہ دا آخری نبی ہے، تیرے کول بعد نبی نہیں آوݨا۔ کیا بات۔ اللہ اکبر۔ عرب دی ڳوہ ہی ڄاݨدی ہئی اے خاتم النبیین، ہندوستان دے مرزے کوں سمجھ نہیں لڳی۔ سبحان اللہ، واہ، واہ، واہ۔ ختم نبوت دا اوکوں ہی پتہ ہا، اینکوں پتہ نہیں لڳ سڳا۔ حیرت دی ڳالھ ہے۔ اے تاں او مسئلہ ختم نبوت دا، جیندے اندر رتی وی ایمان دی ہوسی، او اے ضرور منیسی، کملی والا آخری نبی ہے، خاتم النبیین ہے۔ اے ساریاں نبیاں دا اختتام کر کے آئے، نبوت دا بوہا بند کر کے آئے۔ سبحان اللہ۔ حضور فرمیندے نا، اگر میں نبوت دا بوہا بند کر کے نہ آواں ہا، میرے کول بعد کوئی نبی ہووݨا ہووے ہا، فرمینے ول میرے کول بعد عمر بن خطاب نبی ہووے ہا۔ فرمینے، اے علی، تیرا میرے نال اونویں تعلق ہے جیویں حضرت موسیٰ دے نال ہارون دا ہئی۔ بس فرق اے ہے، موسیٰ تے ہارون ݙوہیں بھرا نبی ہن، میں آخری نبی ہاں، میرے کول بعد نبی کائنی۔ واہ، واہ، واہ۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ، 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 کیا بات۔ اور عاشقاں نے، اہل عشق نے، اہل محبت نے جنہاں کربلا دے امام دا کردار ݙٹھا ہے نا، سبحان اللہ۔ امام عالی مقام دی جنہاں عظمت ݙٹھی ہے، میں تہاکوں ذرا عشق دے جام پلواوݨا چاہناں۔ سبحان اللہ۔ جنہاں عظمت حسین ݙٹھی ہے نا، واہ، واہ۔ تے کربلا دے وچ میرے حسین دا آوݨ ݙٹھے نے، واہ۔ تے کربلا دے وچ دین بچاوݨ ݙٹھے نے۔ کیا بات۔ سجدے دے وچ سر کٹواوݨ ݙٹھے نے، نیزے دی نوک تے قرآن سݨاوݨ۔ واہ، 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 واہ۔ سبحان۔ جنہاں ݙٹھا ہے نا، تے انہاں دے اندر جیڑھی معرفت حسین پیدا ہوئی ہے، انہاں وی اے عشق دا جملہ آکھے چا۔ اگر جاڳدے ٻیٹھے ہو تو سݨائی جلاں۔ سبحان اللہ۔ ذرا تھوڑا جیہا جاڳ کے۔ سبحان اللہ۔ میں اڄ مکیساں جلدی، لیکن تہاکوں ٻلوائی رکھساں نال۔ سبحان اللہ۔ واہ، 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 واہ۔ بڑا کمال دا جملہ، اہل محبت واسطے، اہل نسبت واسطے، عاشقاں واسطے۔ حضور نصیر ملت فرمیندن، تاجدار گولڑہ فرمیندن، آل نبی اولاد علی آ فرمیندن کہ سبحان اللہ۔ رسول بند نہ کرتے اگر یہ دروازہ، رسول بند نہ کرتے اگر یہ دروازہ، رسول بند اگر یہ دروازہ، ہاں رسول بند نہ کرتے اگر یہ دروازہ، رسول بند نہ کرتے اگر یہ دروازہ، خدا گواہ تو ہوتا رسول ابن رسول، خدا گواہ، خدا گواہ تو ہوتا رسول ابن رسول۔ شعر سمجھ آیا ہے؟ سبحان اللہ۔ رسول بند نہ کرتے اگر یہ دروازہ، خدا گواہ تو ہوتا رسول ابن رسول۔ اے اڳلا شعر جیڑھا پڑھدا پیاں، اے صرف تعلیم یافتہ لوگاں واسطے ہے۔ کیا بات۔ جیڑھے تعلیم یافتہ ہن، محترم قاری اللہ ݙتہ شاکر صاحب ٻیٹھن پئے، حافظ تصور صاحب، کامران علی حر صاحب، واہ۔ حاجی اقبال مومن صاحب، واہ واہ۔ جیڑھا اونویں ہی مومن ہے تے اونویں ہی مومن ہے۔ واہ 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 واہ۔ اے شعر ذرا سݨا، آپ نے کیا فرمایا؟ فرمائے۔ سبحان اللہ۔ تیرا اے حسین، واہ۔ تیرا وجود ہے خود آیۃ من الآیات۔ واہ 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 واہ۔ تیرا وجود ہے خود آیۃ من الآیات، ہے کربلا، ہے کربلا تیری شان نزول ابن رسول، ہے کربلا، ہے کربلا، ہے کربلا تیری شان نزول ابن رسول، ہے کربلا تیری شان نزول ابن رسول۔ سبحان اللہ، کیا بات۔ رسول بند نہ کرتے اگر یہ دروازہ، واہ۔ خدا گواہ تو ہوتا رسول ابن رسول۔ واہ واہ۔ اتنیاں بڑیاں ہستیاں نے وی اے سوچے ہی نہیں نبوت رسالت دے دعوے دا، کیونکہ انہاں کوں پتہ ہے کملی والا خاتم النبیین ہے۔ سبحان اللہ۔ تاں ڳوہ جواب پئی ݙیندی ہے، انت خاتم النبیین۔ سوہݨا، قد افلح من صدقک وقد خاب من کذبک۔ سبحان اللہ۔ سوہݨا، جیں تیݙی تصدیق کیتی، تیکوں سچا منیا، واہ۔ اوہو کامیاب ہو ڳیا۔ سبحان اللہ۔ جیں تیکوں جھٹلایا، او برباد تھی ڳیا، رسوا تھی ڳیا، بے عزت ہو ڳیا، ذلیل ہو ڳیا۔ واہ واہ واہ۔ بے شک۔ ہݨ جیویں جیڑھا آندا ڳئے، میرے محبوب دیر ہی نہیں کیتی، معجزہ ݙکھیندے۔ واہ واہ۔ ہݨ ابو جہل لکھے خط۔ واہ۔ مکے دا رئیس ہے، سردار ہے، قبیلہ بنو مخزوم نال اوندا تعلق ہے۔ اے وی قریش دی ہک شاخ ہئی، قبیلہ بنو مخزوم۔ واہ۔ خط لکھیس کیکوں؟ یمن دے والی کوں۔ واہ۔ یمن دے علاقے دا بہت بڑا رئیس ہے، سردار ہے، جیندے ناں حبیب ابن مالک۔ اوکوں خط لکھیس۔ خط دا مضمون ہے کہ اے حبیب، توں یمن رہنا ہے، میں مکے رہنا، لیکن پیو ݙاݙے توں تیݙی ساݙی دوستی وی ہے، تعلق وی ہے، خانہ واحدی وی ہے، پڳاں ہی وٹیاں ہوئن تے تیݙا ساݙا دین وی ہکو ہے۔ سبحان اللہ۔ تے دین ساݙے تے اوکھا وقت آ ڳئے۔ واہ۔ دین مٹدئی ویندئی، تباہ پیا تھیندئی۔ اگر کوئی پیو ݙاݙے دے دین نال تھوڑا جیہا پیار ہووی، جے میݙا خط ٻیٹھے ہوئے ملئی تاں اٹھی کے ٹر پوویں، جے کھڑا ہوویں تاں ٻاہویں نہ۔ بس آوݨ دی کر۔ جیلے حبیب ابن مالک کوں ملی ہے سر پاڑ چٹھی، اوں دیر نہیں کیتی، اتھوں ٹر پئے۔ آ ڳئے ابو جہل کول، ہاں بھئی، کیا اوکھی پھاتھی چڑھی کھڑی وی، پھاسی لڳ ڳئے، کیہی بیماری ہیوی؟ اوں آکھے، آ تیکوں انج سمجھاواں، حالات بڑے خراب ہن۔ ساݙے مکے دے وچ ہک بندہ اٹھے، نبوت دا دعویٰ کیتس۔ ہے ساݙے خاندان دا، قوم قریش دا، بنو ہاشم دا، حسب نسب دا وی چنڳا ہے، شکل دا ہی ݙاڈھا سوہݨا ہے، کوڑ اڄ تک نس ٻولا، اوندا کردار چٹے ݙینہہ کول زیادہ صاف ہے۔ سبحان اللہ۔ نہ کہیں دی خیانت کیتیس، نہ اوندی نگاہ کݙہیں آسے پاسے ڳئی ہے، نہ اوندی زبان وچ کوئی فحش جملہ نکلے، نہ اڄ تک جھوٹ ٻولیس۔ کردار اوندا بالکل صاف ہے، لیکن اوں نبوت دا دعویٰ کیتے۔ او آہدے، میں نبی ہاں، اے تہاݙا دین جھوٹ ہے، بتاں دی پوجا نہ کرو، شرک نہ کرو، کفر نہ کرو، عبادت دے لائق ہک اللہ ہے، مرݨ توں بعد اٹھݨا ہے، ولا حساب ݙیوݨا ہے۔ اوندی شخصیت، اوندا چہرہ، اوندی زبان دی تاثیر توں لوگ اوندا کلمہ پڑھی ویندن۔ ساݙی سرداری مک ڳئی ہے، ساݙی چوکاں تے آندا کوئی نہیں ہݨ۔ ماچے اونویں پئے رہندے نے روندے ساݙیاں چوکاں دے اتے، بھاویں صحبتاں پکیندے ہیں، لوکاں کوں سݙیندے ہیں، آندا کوئی نہیں۔ اوندی ہک ڳالھ سݨݨ کیتے مخلوق جمع تھی ویندی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا برباد تھی ڳئے ہیں، تیکوں ایں واسطے سݙے سے۔ اوں آکھے، اچھا۔ ساری ڳالھ سݨݨ توں بعد آکھݨ لڳے، وت ڳالھ ایویں ہے، پیارا تاں میکوں پیو ݙاݙے دا دین ݙاڈھا ہے، لیکن جے تک میں پرلے فریق کولوں نہ سݨاں بھئی اصل صورت حال ہے کیا، او تاں میں کوئی فیصلہ او تاں ہی نہیں کر سڳدا، میکوں سݨݨ تاں ݙے۔ اوں آکھے، بالکل سݨ، لیکن خیال کر، اساں ان تے نہیں ویندے، اساں سردار ہیں، اساں سردار ہیں۔ او ہک یتیم ہئی تے وݙا تھئے تے آہدے، میں نبی ہاں۔ ان تے نہیں ویندے، اتھائیں سݙویندے ہیں۔ قاصد آ ڳئے، میرے محبوب اپݨے غلاماں نال مشورہ کیتے، ہاں بھئی کیا کرݨا چاہیدا ہے؟ کجھ غلاماں نے عرض کیتی، سوہݨا کیا تھیا جے او اگر مکے دا سردار ہے، توں ݙو جہان دا سردار ہے۔ واہ واہ، سبحان اللہ، واہ۔ سوہݨا نہ ونڄو۔ میرے محبوب کوں کہیں غلام، صدیق اکبر جیہے نوکر نے عرض کیتی ہے، سوہݨا، واہ واہ۔ تہاݙا مقصد تاں ہے نا اللہ دی توحید دا پیغام پہنچاوݨ۔ سبحان اللہ۔ اوں ہک ہک کوں ونڄ کے ڳول کے تبلیغ کریندے ہو تے ایں یکے ٻدھی مٹھ کٹھے تھئے ٻیٹھے ہوسن تے سختی پٹی نے سݙیندے ہی آپ پئے۔ کیا بات، کیا بات، کیا بات۔ سوہݨا دیر نہ کرو۔ میرے لجپال محبوب ٹر پئے، جناب صدیق اکبر نال ہن، مولا علی نال ہن۔ آ ڳئے ابو جہل دے ڈیرے دے اتے۔ ابو جہل برادری کوں پہلے سمجھائی ٻیٹھا ہے، خیال کرائے اٹھݨا نہیں۔ نہیں اٹھݨا، بس اوں آوݨ دی دیر تھئی ہے میرے سرکار دی۔ سب توں پہلے دھرک مار کے ایویں اٹھے ابو جہل، جیویں تلوں کہیں سوہا پوڑا ہووے۔ دھرک مار کے اٹھے، اوں کوں ݙیکھ کے یکے کھڑے تھی ڳئے۔ ہاں بھئی ٻہو، بھئی ٻہو، کیا ڳالھ ہے؟ حبیب ابن مالک آکھݨ لڳے، میں یمن توں آیاں، میں سݨے تساں نبوت دا دعویٰ کیتا ہے، تساں اپݨا کوئی دین پیش کیتا ہے۔ فرمائے نے، میں کوئی نواں دین پیش نہیں کیتا، ݙاݙے ابراہیم خلیل والا دین ہے۔ سبحان اللہ۔ جیڑھی شے میرے ݙاݙے ابراہیم خلیل پیش کیتی ہے، میں اوہا پیش کیتی ہے۔ اے جو سبق بھلائی آپ کھڑن، رستے توں چکے آپ کھڑن تے میکوں آہدن نواں دین گھننا ہے۔ واہ واہ، کیا بات۔ اوں آکھے، میں سݨے تساں نبوت دا دعویٰ کیتا ہے۔ فرمائے، میں آپوں نہیں کیتا، میکوں رب نے فرمایا تے میں اعلان کیتا۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ۔ آکھݨ لڳے، اچھا ڳالھ اے ہے، نبیاں کول معجزے ہوندن تے تہاݙے کول ہی تاں ہوسن۔ سرکار فرمائے، بالکل ہن، منہ منگا معجزہ ݙکھیساں۔ سبحان اللہ، واہ۔ جیڑھا مرضی آوی منگ۔ اوں آکھیا، اچھا میݙے ہن ݙو سوال، ہک سوال زبان توں الیساں، ٻیا دل اچ رکھیساں۔ جواب اوندا ہی چاہیدا ہے، جواب اوندا ہی چاہیدا ہے۔ اگر ݙیسو چا میں من گھنساں۔ اوں جیلے ڳالھ کیتی، میرے محبوب فرمائے، پہلے توں زبان آلا ݙس، اوندے کول بعد وچ جیڑھا دل آلا ہے، او میں ݙسیساں، توں نہ ݙساویں۔ او آکھݨ لڳے، میرا زبان آلا سوال اے ہے، اگر توں نبی ہیں، توں آہدیں میں نبی ہیں، تیری برادری آلی آہدن اے جادوگر ہے، میں کتاباں پڑھا ہویاں، پڑھا لکھاں، میں نبیاں دی شان ہی ڄاݨناں تے جادوگراں دا کمال ہی میکوں پتہ ہے۔ جادوگراں دا کمال زمین زمین تے رہندا ہے تے نبی دا کمال زمین تے ہوندا ہے تے آسماناں تے وی ہوندا ہے۔ لہذا اگر آسمان آلے چن کوں توں آپوں سݙ چا، تیݙے حکم دے اتے تلے لہہ آوے، میں من ویساں۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ، کیا بات۔ توجہ ہے یا کوئی نہ؟ میرے محبوب علیہ السلام جیلے اوندی ڳالھ سݨی ہے، سرکار فرمائے، ٹھیک ہے، وت رات تھیوݨ ݙے، چن نکل آسی تے اتھاں ڈیرے دے اتے نہیں بلکہ ڄلسوں پہاڑ دے اتے۔ میدان کھلا ہوسی، سامݨے پدھر ہوسی، ہر کہیں دے سامݨے، وت اوں ویلے چن کوں میں سݙ کے ݙکھیساں۔ سبحان اللہ۔ پتہ تاں لڳے۔ واہ، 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 واہ۔ کیا رات the time تھئے، چن چڑھ آئے، جیلے چن آدھل اچ آ ڳئے، چمکئے۔ میرے محبوب علیہ السلام اپݨے غلاماں کوں نال لا کے ٹر ڳئے۔ پروئی برادری آ ڳئی ہے، ابو جہل وی سݙ گھدے اپݨے یکے کراوے، مزیرے، ٻیلی شیلی، یکیاں کوں نال سݙ گھدے۔ سردار جو ہا، انوں میرے کملی والے محبوب دے وی نیاز مند نال ہن۔ حضور علیہ الصلوۃ والسلام جبل صفا دے اتے چڑھ ڳئے۔ قوم کوں کٹھا چا کیتے نے، میرے محبوب نے ایویں آسمان دے اتے اشارہ کیتا ہے۔ اللہ دی بارگاہ دے وچ عرض کیتی نے، رب فرمائے، محبوب، تیکوں تاں لوڑ اڄ پئی ہے، تے اساں ایکوں جݙاں دا بݨایا ہا۔ واہ واہ، سبحان اللہ۔ ایکوں جݙاں بݨایا ہاسے، ایکوں روشنی ݙیوݨ توں پہلے آکھیا ہاسے، تیکوں بݨیندے پئے ہیں، نور ݙیندے پئے ہیں، ساݙا ہک محبوب آسی۔ اوکوں جݙاں لوڑ پئی تاں تیکوں حکم دی تابعداری کر کے زمین تے ونڄݨا پوسی۔ اساں ایکوں نور ݙتا تاں ہا، تیݙی غلامی دا وعدہ پہلے کیتا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری، شان مصطفیٰ، مقام مصطفیٰ۔ واہ، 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 واہ۔ سجاڳ ٻیٹھے ہو کوئی نہ؟ سبحان اللہ۔ میرے کملی والے محبوب علیہ الصلوۃ والسلام دا اشارہ کرݨ ہا، آسمان دا چن ݙو ٹکڑے تھئے، ادھا پہاڑی دے انوں ول ہے، واہ۔ ادھا پہاڑی دے انوں ول ہے۔ حضور دے ارد گرد چکر لائس، ولا فضا چ ونڄ ڳئے، جڑ کے کٹھا تھی کے اپݨی جھا تے ونڄ کھڑے۔ واہ، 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 واہ۔ سبحان۔ میرے محبوب علیہ السلام دا معجزہ ݙٹھے نے، لیکن بدنصیب جیڑھے ہن، او آکھݨ لڳے، محمد دا جادو آسمان تے ہی پہنچ ڳئے۔ جنہاں دی قسمت وچ ایمان ہا، قدماں تے ڈھہے پئن۔ انہاں آکھیا، ایجھا کم جادوگر نہیں کر سڳدا، اوہو کر سڳدا ہے جیڑھا اللہ دا سچا رسول ہووے۔ واہ، سبحان اللہ۔ کنکر ہی ٻولے ہن، چن نہیں آیا ہا۔ اسیں توں تے ہک شعر سݨ چا تے ول میں اڳاں ٹر ویساں۔ سبحان اللہ۔ ڳالھ پوری تیکوں کریساں۔ سبحان اللہ۔ شعر سݨوا چھوڑاں؟ کیا بات۔ اگر ایویں ذرا ذوق نال سݨے تاں۔ سبحان اللہ۔ پالا تاں نہیں لڳا ٻیٹھا۔ میں لکھیا ہئی کہ ساݙا تاں او محبوب ہے۔ ایندے حکم تے پتھر ٻولے، ایندے حکم تے پتھر ٻولے، ایندے حکم تے پتھر ٻولے۔ ایندے حکم تے پتھر ٻولیا، ایندے حکم تے پتھر ٻولے، ایندے حکم تے پتھر ٻولے۔ ترٹے چن جے انگلی چولے، ترٹے چن جے انگلی چولے، نہیں کہیں توں تھی سڳدے۔ نہیں کہیں توں تھی سڳدے۔ نہیں کہیں توں تھی سڳدے انکار محمد دے۔ کونین تے چلدے پئے ہن اختیار محمد دے، کونین تے چلدے پئے ہن اختیار محمد دے۔ ہن انس و ملک نوکر، ہن انس و ملک نوکر، ہن انس و ملک نوکر سردار محمد دے۔ کونین تے چلدے پئے ہن اختیار محمد دے، کونین تے چلدے پئے ہن اختیار محمد دے۔ کچے آلیو، اگر پکے ٻیٹھے ہووو، واہ واہ۔ میݙا ذوق آ ڳئے، ہک پکا شعر تہاکوں ذوق دا سݨاواں چا۔ واہ واہ۔ ابو بکر عمر عثمان، ابو بکر عمر عثمان، ابو بکر عمر عثمان، ابو ابوبکر، عمر، عثمان۔ بھاویں حیدر شاہ مردان، بھاویں حیدر شاہ مردان، ہن خادم متوالے، ہن عاشق متوالے، ہن عاشق متوالے، ہن عاشق متوالے، دلدار محمد دے۔ کونین تے چلدے پئے ہن اختیار محمد دے، کونین تے چلدے پئے ہن۔ میرا خیال آ ڳئے، کیونکہ محفل میلاد اے، جلسہ سوہݨے دے میلاد دے عنوان نال اے، ایں واسطے ہک شعر بانی محفل واسطے، ہک مصرع حاضرین محفل واسطے، تے تریجھا مصرع ولا یکیاں واسطے مشترکہ۔ میلاد دی بزم سجا کے، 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 ول ایں محفل وچ آ کے، ول ایں محفل وچ آ کے، میلاد دی بزم سجا کے، ول ایں محفل وچ آ کے، میلاد دی بزم سجا کے، ایں محفل دے وچ آ کے، ایں محفل دے وچ آ کے، سینے وچ پئی ٻیٹھن، سینے وچ پئی ٻیٹھن، سینے وچ پئی ٻیٹھن سب پیار محمد دے۔ کونین تے چلدے پئے ہن اختیار محمد دے، کونین تے چلدے پئے ہن اختیار محمد دے۔ بے چنت سعیدی تھئے ہیں، بے چنت سعیدی تھئے ہیں، بے چنت سعیدی تھئے ہیں، ایمان تے وسدے پئے ہیں، ایمان تے وسدے پئے ہیں، بے چنت سعیدی تھئے ہیں، ایمان تے وسدے پئے ہیں، ایمان تے وسدے پئے ہیں۔ اساں بکھڑے آ ڳئے ہیں، اساں بکھڑے آ ڳئے ہیں، اساں بکھڑے آ ڳئے ہیں لڄدار محمد دے۔ کونین تے چلدے پئے ہن اختیار محمد دے۔ میرے کملی والے اشارہ کیتا ہے۔ سبحان اللہ۔ چن ݙو ٹکڑے ہو ڳئے، آ ڳئے تلے، نبی دا طواف کیتے، اپݨی جاہ تے ونڄ کے مل ڳئے۔ خالق کائنات ایں منظر کوں بیان کیتا ہے قرآن دے اندر، فرمایا، بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان اللہ۔ اقتربت الساعة وانشق القمر وإن يروا آية يعرضوا ويقولوا سحر مستمر۔ سبحان اللہ۔ خلاق عالم فرمیندے، قیامت قریب آ ڳئی، چن ترٹ ڳیا۔ ایندا معنی اے ہے، میرے کملی والے توں بعد قیامت تک ٻیا کوئی نبی نہیں۔ ہݨ کہیں نبی دی انتظار کوئی نہیں، بلکہ قیامت دی انتظار ہے۔ نبی دی شریعت آخری، نبی دا دین آخری، اے نبی آخری۔ بے شک، سبحان اللہ۔ جیلے معجزہ نظر آ ڳیا، حبیب بن مالک سرکار دے قریب تھئے، سوہݨا ݙوجھی ڳالھ۔ سرکار فرمائے، زبان اچوں نہ کڈھیں۔ واہ واہ۔ زبان اچوں نہ کڈھ، میں آپے ݙسینداں۔ جی سوہݨا، سرکار فرمائے، حبیب، تیݙی ہک جوان دھی ہے، جیڑھی بیمار ہے، مفلوج ہے، معذور ہے، جیڑھی ٹر پھر نہیں سڳدی، جیندیاں ڄنگھاں کم نہیں کریندیاں، بازو کم نہیں کریندے، بالکل معذور ہے، ڳنڈھڑی دی ڳنڈھڑی بݨ کے پئی ہے تلے۔ توں چاہندا ہیں کہیں طریقے ٹھیک ہو ونڄے، تیں بڑیاں دوائیاں کیتیاں، بڑے علاج کیتے، بڑی دولت خرچ کیتی، لیکن او ہلݨ چلݨ دے قابل نہیں تھئی۔ تیݙی دل دی تمنا ہے او ٹھیک ہو ونڄے۔ اے حبیب، ݙسا میں ٹھیک ٻجھے یا کوئی نہ؟ ڈھٹھے قدماں تے، کلمہ پڑھ چھوڑس میرے کملی والے دا۔ سرکار فرمائے، اٹھی ونڄ۔ واہ واہ، سبحان اللہ۔ دھی تیری ٹھیک ہو ڳئی ہے، گھبرا نہیں۔ ویسیں، دروازہ کھڑکیسیں، اوہا بیمار دھی تیری ٹھیک تھی کے آ کے در کھولیسی۔ حبیب ابن مالک ٹر پئے۔ ابو جہل آکھݨ لڳے، واہ اوئے حبیبا، سݙوایا ہئی میں اپݨی امداد واسطے۔ رل ڳئے محمد دی جماعت اچ۔ حبیب ابن مالک آکھݨ لڳے، او لعنتیا بدبختا، توں او بدنصیب ہیں جیڑھا رحمت دے دریا دے کنارے تے ٻیٹھیں تے تسا ٻیٹھیں۔ میں دور توں آیا ہاں، لیکن ایمان دا جام پیتی وینداں۔ خیال کر، محمد سچا ای، اے اللہ دا سچا رسول ہے۔ اگر ݙو جہان دی کامیابی چاہندیں، ڈھے ونڄ محمد دے قدماں۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ، واہ۔ سرداری دا ماݨ نہ کر۔ واہ۔ اپݨی وݙائی چھوڑ، تکبر چھوڑ، محمد دا غلام بݨ ونڄ۔ لیکن ابو جہل بدنصیب کوں سمجھ نہیں آئی۔ حبیب ابن مالک سوار تھئے، پندھ کریندا، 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 جیلے گھر پہنچے، رات the time ہے، سدھا دروازے تے ڳئے، در کھڑکائس، اوہا دھی۔ واہ، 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 سبحان اللہ۔ ٹھیک ٹھاک ہو کے، بالکل صحت مند ہو کے آ کے کنڈا کھولے۔ حبیب ابن مالک دی دید پئی ہے، آکھݨ لڳے، میری بیٹی، تیکوں بیمار سٹ ڳیا ہم، توں تاں ہلݨ چلݨ دے لائق ہی کوئی نہ ویں، کیویں ٹھیک تھی ڳئی؟ واہ، واہ۔ او آکھݨ لڳی ہے، بابا، میں اپݨی جاہ تے مفلوج حالت دے وچ ایویں پئی ہامی، ایویں تھوڑی دیر ایویں اکھ بند تھئی اے، اے اکھ بند تھئی اے تے دل دی اکھ کھل ڳئی اے، مقدر میرا جاڳ پئے۔ میں سامݨے ݙٹھے، ہک سوہݨی شکل والا آیا اے۔ واہ، واہ، واہ۔ آکھݨ لڳے، میری دھی، میݙا ناں محمد الرسول اللہ ہے، تیݙے بابے کوں مکے کلمہ پڑھائم، تیݙے واسطے دعا کرݨ آیا ہاں، تیکوں ٹھیک وی کریندا پیاں، اوہو کلمہ ہی تیکوں پڑھیندا پیاں جیڑھا تیݙا بابا اتھوں پڑھ کے آیا ہے۔ بابا میرے کول کلمہ ہی سݨ چا، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ حبیب ابن مالک دے اکھیں چوں ہنجوں آ ڳئے، آکھݨ لڳے، میری دھی ݙسا تاں سہی، او جیڑھا سوہݨا آئے۔ کیا بات، کیا بات۔ سوہݨا کیجھا ہئی۔ واہ۔ میرے والد صاحب رحمت اللہ علیہ ایں جگہ تے شعر پڑھدے ہیں۔ سبحان اللہ۔ کہ حبیب ابن مالک دی بیٹی ٻول پئی ہے، گویا آہدی ہے، بابا، واہ، او سوہݨا ݙاڈھا ہاوی۔ کیا بات۔ ایویں لڳدا ہئی ہک ماہ مدن گورا سا بدن۔ سبحان اللہ۔ ہک ماہ مدن گورا سا بدن، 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 نیچی نظریں کل کی خبریں، ہک ماہ مدن گورا سا بدن، ہک ماہ مدن گورا سا بدن، نیچی نظریں کل کی خبریں، نیچی نظریں کل کی خبریں، ہک ماہ مدن گورا سا بدن، ہک ماہ مدن گورا سا بدن، نیچی نظریں کل کی خبریں، نیچی نظریں۔ نظر کل کی خبر۔ وہ دکھا کے پھبن، وہ سنا کے سخن، وہ دکھا کے پھبن، وہ سنا کے سخن، وہ دکھا کے پھبن، وہ سنا کے سخن، مورا لوٹ ڳیا سب تن من دھن، مورا لوٹ ڳیا سارا تن من دھن، مورا لوٹ ڳیا سب تن من دھن، مورا لوٹ ڳیا سب تن من۔ او ایجھا سوہݨا ہئی۔ ہݨ اگر اوندے حسن دے بارے میں اپݨے سرکار گولڑہ دا جملہ پڑھ چھوڑاں۔ حضور سرکار گولڑہ، سرکار مہر علی لجپال فرمیندن، مکھ چندر بدر شاشانی، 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 مکھ چندر بدر شاشانی۔ متھے چمکدی لاٹ نورانی اے، متھے چمکدی لاٹ نورانی اے۔ مکھ چندر بدر شاشانی، مکھ چندر بدر شاشانی۔ مارکا بیٹھے ہو، جنہاں دا ہاں ٹھردا پیا ہووے تاں ہتھ چا کے سبحان اللہ چھوڑو۔ مکھ چندر بدر شاشانی اے، مکھ چندر بدر شاشانی اے۔ مکھ چندر بدر شاشانی اے، متھے چمکدی لاٹ نورانی اے، متھے چمکدی لاٹ نورانی اے۔ کالی زلف تے اکھ مستانی اے، کالی زلف تے اکھ مستانی اے۔ کالی زلف تے اکھ مستانی اے۔ کالی زلف تے اکھ مستانی۔ ہر حسن کیتے، واہ واہ۔ کیتے، کیتے۔ واہ۔ ہک موسم ہے تے بھاویں حسن دے شاہ گرگیج ہوون، پر حسن کریم دا کیا موسم، ہر موسم جیندے کیچ ہوون۔ او زلف دے قیدی نہیں چھٹدے، جیڑھی زلف دے پیچ توں پیچ ہوون۔ آزاد بھلا کیویں سر چاون، جیڑھے کہیں نعلین دے ہیچ ہوون۔ کالی زلف تے اکھ مستانی اے، کالی زلف تے اکھ مستانی اے، کالی زلف تے اکھ مستانی۔ شاہ صاحب ہک شعر سماعت فرمائے، بخاری سید دے سامݨے بخاری سید دا شعر پیش پیا کریں۔ واہ واہ، سبحان اللہ۔ ذوق وچ بیٹھے ہو؟ کیا بات۔ کہ او سوہݨا اوندے منہ معصوم دی مرک توں کردن۔ اوندے منہ معصوم دی مرک توں کردن، کئی گوہر ون ون دے زیب زمن دے۔ واہ واہ، کیا بات، کیا بات۔ شعراء دی اصطلاح دے وچ ایسے کلام کوں آہدن بحر مستزاد یا کلام مستزاد، کہ مصرع مک ونڄے، آخری لفظ دے قافیے دے مطابق چند لفظ نال ٻئے رلا ݙتے ونڄن۔ ایکوں بحر مستزاد یا وزن مستزاد آہدن۔ جیویں استاد بڑے غضنفر علی خان صاحب چشتی پڑھدے کھڑے ہن، ڳالھ کوں ٻئی ہئی، اصلوں ڳالھ کوں ٻئی ہئی، ائی ہئی، ٻئی ہئی، ایکوں آہدن بحر مستزاد۔ ہݨ او وی سوہݨے وے، ذرا اے وی سݨو۔ سبحان اللہ۔ کیا بات، کیا بات۔ سجاڳ بیٹھے ہو یا کوئی نہ؟ واہ واہ۔ کیا بات۔ ذرا اچی سبحان اللہ آکھو۔ سبحان اللہ۔ اوں تاں آکھ چھوڑی جیویں آکھݨی ہے، ہݨ توں آکھ جیویں آکھیندی۔ ایندے منہ معصوم دی مرک توں کردن کئی گوہر ون ون دے زیب زمن دے، کئی الماس مقدر مہرے، کئی یاقوت یمن دے، در عدن دے۔ لب لعل توں رنگت پنݨ آندن، در ناسف دا سوزن دے، صدف بدن دے۔ ایندی دید آزاد مزین کیتے، سبزہ زار چمن دے، گل گلشن دے۔ مکھ چندر بدر شاہ شانی اے، مکھ چندر بدر شاہ شانی اے۔ مکھ چندر بدر شاہ شانی اے، متھے چمکدی لاٹ نورانی اے۔ کالی زلف تے اکھ مستانی اے، کالی زلف تے اکھ مستانی اے۔ مخمور اکھیں ہن مد بھریاں۔ بابا سئیں او آئے۔ سبحان اللہ۔ شفا ای ݙیوائی ڳئے، کلمہ ای پڑھائی ڳئے۔ واہ واہ۔ اللہ اکبر و کبیرا۔ جناب موسیٰ علیہ السلام دے ݙنڈے نے دریا چیر چھوڑا، میݙے محمد دے اشارے نے چن چیر چھوڑا۔ دریا دا چریجݨ کتھاں، چن دا چریجݨ کتھاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضور سرتاپا معجزہ خود وی بݨ کے ہن۔ کیا بات۔ تے معجزے گھن کے وی اتنے ہن جنہاں دی گنتی کوئی نہیں۔ واہ واہ۔ حضرت امام جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ بڑی خوبصورت گفتگو کیتی خصائص وچ، خصائص کبریٰ دے وچ۔ آپ فرمیندے نے، ہک قول اے ہے کہ حضور دے معجزے 1000 ہن۔ واہ۔ ݙوجھا قول اے ہے کہ لجپال محبوب دے معجزے 2000 ہن۔ واہ۔ فرمیندے نے، لیکن اے او ہن جڑے روایت دے وچ آئن تے کتاباں دے وچ آئن۔ واہ واہ، سبحان اللہ۔ جڑے راویاں روایت کیتن۔ فرمائے، ورنہ حقیقت تاں ہے کہ جیویں ایندی شان دی حد کوئی نہیں، ایویں میرے مصطفیٰ دے معجزے دی حد کوئی نہیں۔ نعرہ۔ اور او معجزہ میرے مصطفیٰ دا جیڑھا وَأَنزَلْنَا إِلَيْكُمْ نُورًا مُبِينًا کر کے اللہ نے نال بیان کیتے، سب توں بڑا معجزہ قرآن ہے۔ خیال کریں، قرآن دا دامن ہی نہ چھوڑیں۔ واہ واہ، سبحان اللہ۔ امام یحییٰ بن اکثم فرمیندن، مامون عباسی دے دربار دے اندر ہک شخص آئے جیڑھا عیسائی مذہب دا ہا، بلکہ ملحد ہا، کہیں مذہب کوں نہیں منیندا، ملحد زندیق ہئی، او کہیں آسمانی مذہب کوں منیندا ہی نہیں۔ آئے، علماء نال اوندی گفتگو تھئی، اے بندہ بڑا پڑھا لکھا ہئی، اوندے علم کوں تے اوندی قابلیت کوں ݙیکھ کے اوکوں آکھے مامون عباسی نے کہ ایویں کر، توں بندہ سیاݨا ہیں، پڑھا لکھا ہیں، عالم ہیں، تے مسلمان تھی ونڄ، کلمہ پڑھ گھن۔ او آکھݨ لڳے، بادشاہ، میں تیݙے آکھے دے اتے تاں نہ پڑھدا، بھئی توں میکوں آہدا پئیں تے میں پڑھاں چا، میں غور کریساں، میری طبیعت من ڳئی تاں پڑھ گھنساں۔ پڑھے لکھے ہمیشہ ایویں کریندے نو، ایویں سݨی سݨائی تے سر نہیں جھکیندے چا۔ آہدن سال گزر ڳئے، سال توں بعد امام یحییٰ بن اکثم فرمیندے، میری ملاقات تھئی ہے اوں بندے نال، تو دین دے متعلق بڑی سوہݨی گفتگو کر رہیا ہئی، کلمہ پڑھ رہیا ہئی، مسلمان ہو چکا ہئی، دینیات دے اتے گفتگو کر رہیا ہئی۔ میں اوندے کول پچھیا، میں کہ تیکوں کیڑھی شے متاثر کیتا ہے؟ سبحان اللہ، واہ واہ واہ۔ اوں موقع تے نہ وی پڑھا کلمہ بادشاہ دے آکھݨ دے اتے، تے کیڑھی شے تیکوں متاثر کیتا ہے؟ او آہدے، میں جیڑھے ویلے ول کے ڳیاں نا پچھاں، واہ۔ میں اسلام دے اتے غور کرݨ واسطے میں کیا کیتا ہے؟ میں ترے نسخے لکھن انجیل دے، ترے نسخے لکھن تورات دے۔ انجیل حضرت عیسیٰ تے نازل تھئی ہے، تورات حضرت موسیٰ تے۔ میں تورات دے ترے نسخے لکھن، انہاں دے وچ وادھا گھاٹا کر ݙتم، کہیں شے کڈھ گھدم، کہیں شے پاتم، کہیں شے آپوں چا لکھم، کہیں شے وچوں ختم چا کیتی، گݙ وݙ کر کے میں انہاں کوں تبدیل کر کے ترے نسخے لکھن۔ اوندے کن بعد میں کنیسہ دے وچ لڳا ڳیاں، جتھاں یہودیاں دے عالم رہندے ہن، کتاباں پڑھے ہوئے، تورات دے عالم۔ میں انہاں کوں ونڄ کے ݙتے، میں آکھیا میں کاتب ہاں، خوشنویس ہاں، میں نسخے لکھن، اگر میرے کول مل گھنو تاں۔ انہاں ݙٹھا، انہاں پڑھیا، انہاں آکھیا بالکل ٹھیک ہے۔ انہاں پیسے میکوں ݙتن چا، انہاں تریہے نسخے رکھ گھدن۔ اوندے کول بعد میں ترے نسخے لکھن انجیل دے۔ وت میں ڳیاں عیسائیاں دے گرجے دے اندر، عبادت خانے دے اندر، انہاں دے علماء کوں میں آکھیا بھئی میں اے انجیل دے ترے نسخے لکھن، میں کاتب ہاں، خوشنویس ہاں، تے میں تہاݙے کول ویچݨ آیاں، اگر ہدیہ ݙے کے گھنو تاں۔ انہاں ݙٹھا ہے، انہاں پڑھا ہے، انہاں گھن کے رکھن چا، انہاں آکھیا ٹھیک ہے، انہاں میکوں پیسے ݙے ݙتن۔ ول میں ترے نسخے لکھن قرآن دے۔ جاڳدے ٻیٹھے؟ واہ واہ، کیا بات۔ میں قرآن دے ترے نسخے لکھن، انہاں دے وچ وادھا گھاٹا کیتم، کہیں چوں سورت کڈھ گھدم، کتھوں آپوں لفظ پاتم چا۔ واہ۔ ہک رکوع اڳاں چا کیتم، ٻیا پچھاں چا کیتم۔ ترتیب ای میں تبدیل کر کے گھن ڳیاں۔ مسلماناں دے کول پہنچ ڳیاں، دینی مدرسے دے اندر، مسجد دے اندر، بھئی میں خوشنویس ہاں، میں کاتب ہاں، اے میں قرآن دے ترے نسخے لکھ گھنے، اگر ہدیہ ݙیو چا تاں گھنو چا۔ انہاں ݙٹھن، انہاں پھول کے ݙٹھا ہے۔ اوندے کول بعد میکوں ولا ݙتے، اے گھن، جتھوں گھنݨے انہیں گھن ونڄ۔ ساکوں انہاں دی لوڑ کوئی نہیں۔ ایں واسطے کہ اصلی قرآن نہیں، ذری ملاوٹ تھئی ہوئی ہے۔ واہ واہ واہ، سبحان اللہ، واہ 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 واہ۔ او آہدا میکوں اتھاؤں سمجھ آ ڳئے بھئی اے جیڑھا قرآن ہے، اے آخری پیغمبر دے اتے آیا، او کتاب ہے جیندے وچ کہیں دی جرات نہیں آپوں کا شے رلاوے چا یا کڈھے چا یا ایندی شد مد تبدیل چا کرے۔ ایہا شے ایں شے دی نشانی بݨ ڳئی ہے کہ میں مسلمان۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری، شان مصطفیٰ۔ واہ، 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 واہ۔ توجہ ہے یا کوئی نہ؟ حضرت امام یحییٰ بن اکثم فرمیندن، میں حج دے موقع تے امام حضرت سفیان بن عیینہ کوں ملاں تے میں انہاں کوں واقعہ سݨوائے۔ انہاں آکھیا، ایندا تاں قرآن شریف دے وچ خود ذکر ہے۔ واہ واہ۔ ایندا تاں خود قرآن مجید دے وچ ذکر ہے، اللہ پہلے ذکر کر چھوڑے۔ میں آکھیا، او کیویں؟ آکھے، پڑھو اللہ دے قرآن کوں۔ قرآن فرمائے، بما استحفظوا من کتاب اللہ۔ سبحان اللہ۔ وکانوا علیہ شہداء۔ سبحان اللہ۔ کہ قرآن نے پہلے ݙسا چھوڑے کہ او جیڑھیاں پچھلیاں کتاباں ہن، انہاں دی حفاظت دا ذمہ انہاں مذہب والیاں تے ہئی۔ واہ۔ انہاں دے کول انہاں کتاباں دی حفاظت طلب کیتی ڳئی ہے۔ انہاں دی حفاظت انہاں بندیاں دے ذمے ہئی۔ ایں وجہ توں جیڑھا کوئی وچ کرے پیا، پتہ نہیں لڳدا، کیونکہ او تھیوݨیاں ہن منسوخ۔ اتوں آوݨا ہئی قرآن۔ جیڑھے ویلے قرآن آئے، ایکوں بھیج کے اللہ اے نہیں فرمایا بھئی میری کتاب دی حفاظت تساں حافظاں کرنی ہے، تساں قاریاں، واہ واہ، سبحان اللہ۔ تساں مولویاں کرنی ہے، تساں پیراں کرنی ہے، تساں کروڑ والیاں کرنی ہے، لیہ والیاں کرنی ہے، واہ۔ کہیں جلالی کرنی ہے، کہیں جمالی کرنی ہے، واہ، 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 واہ۔ کہیں تحریک والے کرنی ہے، کہیں تنظیم، جاڳدے ٻیٹھے ہو یا کوئی نہ؟ واہ، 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 واہ۔ کہیں دربار والے کرنی ہے یا کہیں مدرسے والی، نہیں، اللہ بھیج کے فرما ݙتا ہے، انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون۔ سبحان اللہ۔ اللہ فرمائے، بے شک ایں قرآن کوں، ذکر کوں نازل ہی اساں کیتا ہے، ایندی حفاظت کرݨ والے وی اساں ہیں، ایندے کہیں دی جرات نہیں کوئی ملا سکے یا کڈھ سکے۔ مبارک ہووی، اللہ نبی وی او ݙتا ہے جیڑھا بے مثال، او نبی کوں جیڑھے معجزے ملن، او وی بے مثال، او نبی دیاں معجزیاں دے وچوں جیڑھا قرآن والا معجزہ ہے، اے وی بے مثال ہے۔ سبحان اللہ، کیا بات۔ بس ہݨ ضرورت صرف ایں شے دی ہے، اپݨے محبوب نال وی محبت کامل رکھوں تے قرآن نال وی یاری نہ چھوڑوں۔ بے شک۔ اللہ دے قرآن کوں پڑھوں وی سہی، اللہ دے قرآن کوں سمجھوں وی سہی، اور اللہ دے پاک قرآن تے عمل وی کروں۔ اللہ ساکوں ایندی توفیق عطا فرماوے، اور اللہ اپݨی بارگاہ دے وچ اے میرا پڑھݨا تیرا سݨنا قبول فرما چھوڑے۔ ݙو شعر سلام دے تے دعا تے اذان تے وت نماز انشاءاللہ۔ مصطفیٰ جان رحمت پہ لاکھ